جەدۋەلدىكى تېكىستلەرنى ۋېرتىكال ياكى گورىزونتال ھالەتتە توغرىلاش. يەنى ئوڭغا، ئوتتۇرىغا، سولغا دېگەنگە ئوخشاش. ياكى بولمىسا تىك يۆنىلىشتە، ۋېرتىكال ھالەتتە ئۈستىگە، ئوتتۇرىغا، ئاستىغا توغرىلاش. ئاندىن تېكىستنىڭكى يۆنىلىشىنى ئۆزگەرتىش مەشغۇلاتى، يەنى تىك يېزىلىدىغان شەكلى، توغرا سىزىق يېزىلىدىغان شەكلى دېگەنگە ئوخشاش. بۇنى بىز ئەمەلىي مىسال ئارقىلىق كۆرەيلى. بۇ جەدۋەلگە قارايدىغان بولساق، بۇ تېكىستلىرىمىزنىڭكى ھەممىسى جەدۋەلنىڭكى ئەڭ ئۈستى تەرىپىگە چىقىۋاپتۇ. بىز بۇنى ئادەتتە جەدۋەلنىڭ كاتىكىنىڭ ئوتتۇرىغا چىقارساق، بۇ چىرايلىقراق بولىدۇ. بۇنداق قىلىش ئۈچۈن بىز جەدۋەلنىڭ ئىچىدە نۇر بەلگىنى قويۇپ تۇرۇپ، يەنى تەڭشىمەكچى بولغان ئورۇنغا، لايىھە تىزىملىكىنىڭ ئىچىدىن بۇ توغرىلايدىغان كۇنۇپكىلارنى باسساق بولىدۇ. ئوڭغا توغرىلىماقچى بولساق، بۇ كۇنۇپكىنى، سولغا توغرىلىماقچى بولساق، بۇ كۇنۇپكىنى باسساق بولىدۇ. ناۋادا ئوتتۇرىغا توغرىلىماقچى بولساق، بۇ خىل شەكىلنى، يەنى بۇ گورىزونتال ھالەتتە توغرىلاش. ئەمدى ۋېرتىكال ھالەتتە توغرىلىماقچى بولساق، يەنە ئوخشاشلا، مەسىلەن، ئوتتۇرىغا، ئاستىغا، ئاستى ئوڭ تەرەپ، ئاستى سول تەرەپ دېگەنگە ئوخشاش بۇ يەردىن توغرىلىيالايمىز. مەسىلەن، بىز بۇنى ئوتتۇرىغا توغرىلىساق، ئەڭ چىرايلىق ھالەتتە كۆرۈنىدۇ. ئەمدى بۇنى توغرىلىغان ۋاقىتتا بىز بۇنى ھەممىسىنى بىر-بىرلەپ توغرىلاپ بولالمايمىز. بۇ ۋاقىتلاردا بىز توغرىلىماقچى بولغان دائىرىنىڭ ھەممىنى تاللاپ، قايسى خىل شەكىلدە توغرىلىماقچى بولساق، شۇنى باسساقلام، بۇ ھەممىسى توغرىلىنىدۇ. مانا بۇ دائىرىنىڭ ھەممىسى ئوتتۇرىغا توغرىلاندى. ئوخشاشلا بىز بۇ مەزمۇنلارنىمۇ ئوتتۇرىغا توغرىلىۋېتەيلى. بۇ ئوتتۇرىغا توغرىلاش شەكلى. ئەمدى بىز جەدۋەلدە يەنە تېكىستلەرنىڭكى يۆنىلىشىنى ئۆزگەرتىدىغان بەزى ئېھتىياجلارمۇ تۇغۇلىدۇ. مەسىلەن، بەزى سان سىپىرلار يېزىلىدىغان جەدۋەللەردە سان سىپىرلار ئادەتتە ناھايىتى كىچىك ئورۇن ئىگىلەيدۇ. ئىككى، ئۈچ خانا دېگەنگە ئوخشاش. يەنى بۇ ئىككى، ئۈچ ھەرپلىكلا ئورۇن ئىگىلەيدۇ. لېكىن جەدۋەلنىڭكى باش قىسمىدىكى تېكىستلەر بۇ جىقراق ئورۇن ئىگىلەپ قالىدۇ. شۇڭا بۇنداق ۋاقىتتا جەدۋەلنىڭكى ماۋزۇسىنى، يەنى بۇ تېمىلىرىنى تىك ھالەتتە قىلىدىغان بەزى ئېھتىياجلار بار. مەسىلەن، بۇنداق ۋاقىتتا بىز تېكىست يۆنىلىشى دېگەن بۇ كۇنۇپكىنى باسساق، بۇنىڭ يۆنىلىشى تىك يۆنىلىشكە ئۆزگىرىدۇ. بۇ ۋاقىتتىمۇ بۇ توغرىلايدىغان كۇنۇپكىلار ئارقىلىق ھەر خىل ئورۇنغا توغرىلاش مەقسىتىگە يېتەلەيمىز. مەسىلەن، بىز بۇ كۈنلەرنىڭ ھەممىنى تىك ھالەتكە ئەكېلىۋېتەيلى. بۇنىڭكى ئوخشاش. ئەلۋەتتە، بىزنىڭ بۇ دەرس جەدۋىلىمىزدە بۇنداق قىلىشنىڭكى ھاجىتى يوق. پەقەت بەزى جەدۋەللەردە ماۋزۇلار، يەنى جەدۋەلنىڭكى بىرىنچى قۇرىدىكى مەزمۇنلار بەك جىق ئورۇن ئىگىلەپ كېتىدۇ. ئاستىدىكى مەزمۇنلار، سان سىپىر يازىدىغان يەرلەر جىق ئورۇن ئىگىلىمەيدۇ. مۇشۇنداق ۋاقىتتا جەدۋەلنىڭكى بەزى كاتەكلىرىنىڭكى خەتلىرىنى تىكلەپ قويۇش ئارقىلىق بىز ئورۇننى تېجەپ قالالايمىز. يەنى بۇنى ئەسلىگە قايتۇرماقچى بولساق، يەنە بىر قېتىم باسساق، بۇ يۆنىلىش ئۆزگەردى خەتنىڭكى، ئۇيغۇرچە يۇقىرىدىن تۆۋەنگە، يەنە بىر باستۇق، ئەسلىگە كەلدى. مۇشۇنىڭكى ئوخشاش.